اور آز اکثر سری شکایت کران کہ مے نہ حظ فرصت اگر تہ تہ ذرا صبرس کم ہیت بس سوچو اگر یہ عالم رود مشن فرصت مشن فرصت امیک مطلب کیا گو امیک مطلب گو دنیای کامین باپت چھ مے فرصت تمن مز مشغول چھس یوتا زیادہ تو مشن وی پن جنت خاطر یہ مے کرن چھ تم خاطر چھم نہ فکر کی فرصت کی اک عام فہم انسان تہ ہی سمجھت کہ یہ کوتا غلط فیصلہ چھ یس خوش قسمت مومن آسان خوش نصیب مومن آسان سہ دنیائی کام تیسے اختیار کران ایسا تمس ضرورت پی تنگ دستی گھس نیم کی باقی سوری ٹائم سو ابدی زندگی باپت خرچاوا تو براہ کرم براہ کرم اخ ام نبر نیرو بیس فرصت نسنس مز فرصت نسنس مزے فرصت کڑ